وڏيرا ڏي ته خبر هتي ڪو برف وارو آهي؟ سامهون اٿي چاچا برف وارو هيو. ڪاٿي؟ او اهو سامهون هيو. ٻه ڪين پيا ٿي ها ها. چڱو ڏسانس ته سهين. آزار ٿيو آ ڀيڻا برف ته نه ٿي مصيبت ٿي. شهر ۾ ڪاٿي ڪجهه ملي ئي ڪونه ٿو. ڪاٿي آ برف وارو؟ هيڏي بيٺو آ. اڙي يار برف ته ڏينجانء ڀائو. ها بابا گهڻي کپي؟ ڏهين کن جو ڏي ٻيو ڇا گهڻي کپي. ڏهين جو برف ملندو آ ڇا ڀا؟ هيڏي مهانگپ لڳي پئي آ گرمي لڳي پئي آ مهانگي آ برف بابا. هيڏا سارا ڏهه روپيا آهن ڇتو ڇو ٿيو آن ڏهه روپيا چڪ. ڇڏي ڇڏي نه وتي ٿي آ ڪڏهن برف بابا. ڏاڙهين ڇو ٿو ڏهه روپيا هيڏا سارا ڏيانء ٿو ڏهه روپيا ڪا وڏو. نه بابا ڏهين جي برف ڇا هلندئي. بابا ڏهين جو ڏي نه. وڄائي ڇڏيا يار ڏهين جي برف ملدي آ هاڻي. باقي گهڻي جو ڏيندين. الائي ڪٿون جا اچو ٿا ٻهراڙي جا ماڻهو هتي مٿي ۾ لڳائو اچي. اڙي باقي گهڻي جو ڏيندين. گهٽ ۾ گهٽ 30 40 ته هجن نه. پوء به 20 ته تون به ڏي نه 20. چڱو ويهين جو ڏي پر پڪو برف ڏجانء متان ڪچو ڏين. پڪو جيڪو هاڻي آهي ڀلا مان ٿو ٺاهيان ڇا جيڪا مشين ٺاهي. ڏي ڏي جهڙو آهي ڏي. ها بابا. ها بابا. بس ايترو ويهين جو. باقي ڇا ڀلا سڄي ڏيانء. وڏي ڳالهه آ يار ٿورو سري ته بيهو نه. ڪهڙو آزار ڪري ڇڏيئين مينهن ته وسيو ترڪڻ ٿي ويو آ. وري فالودو جو دڪان به آهي ڇا هتي؟ الائي گهڻي پيالو ٿو ڏين. اهو نه کس، اهو نه کس، هيڏا سارا 20 روپيا ڀريا آهن. فالودو مٺو اٿي؟ چڱو کارائي ڏس. پهريون کائي ڏسندومانء، جي وڻيو ته وٺندومانء گهر واريء جي لاء به قرآن تي. جي نه وڻيو ته پوء بس پيسا ڇٽئي. چڱو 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 ڏسان ڏيکار ڀلا. پکو ٻکو ته ڪو هڻ ني. هلي ٿو. بسم الله ڪيانس بابي کي بسم الله ڪيان. مولا ٿو ڄاڻي مان جڏهن به شهر ايندو آهيان گول مارڪيٽ ۾ ته هن ڀائوء جو فالودو کائيندو آهيان نالو ڇا ٿي؟ سليم، فالودو ته تو وارو ڀلو آ، مٺو به آ. مٺو ته آهي پر ڳالهه ڳالهه ته ٻڌ، هيڏي پکا هيڏي ڪاڏي ٺوڪيا ٿي؟ هي ڪارا ڪارا ڇا ڦوٽا اٿس يا هي مک پيو آ؟ بادام، چئو قرآن، هيڙا جو کارايئي ته پوء ته مان پاڻ واري پٽ کي ڇڏي مٿئين سال پاڻ ئي شادي ڪندس. مان اچان ٿو هي پيو هجي ٿورو سر ته سهين. نه چپ ڪر يار مٿو نه کائيندو ڪر يار ٿورو سري ته بيهه. ڀائو سلام عليڪم ڏي حوالو ڪيٽو سگريٽ اٿي ڪيٽو نه ٿي ڏهون نمبر ٻيڻيون گولڊ ليف مارون ڇا ڪينداسي يار ٻيڻيون کپن نه اهي جيڪي مان پيئندو آهيان. ته پوء ڇا جي لاء ويٺو آن بند ڪر دڪان. پري ٿي ويو يار پري ٿيو. قرآن هيڏي ته خوشبو به ڀلو ٿو اچي لالي جي هوٽل جي مانيء جي وڏي تعريفان ٻڌيون آهن. ڀائو ڇا حال آ؟ ڀلا ڏي خبر دال جو پليٽ گهڻي جو آ؟ 120 روپيا دال جو پليٽ. وڃ ڀيڻا جا ٻچا جي غريب مرغي کائي ته ڏندڙجي وڃي. ڀائو اسان بس ڪئي. هي ڪمپوٽر وارو به ويٺو آ وا شي حال والي بڙي. هير مير وري اهو ڇا آهي هير مير. ڳالهه ٻڌ ڪارڊ ڏيانء ٿو هو گانو ته هڪڙو وجهي ڏي ڌول ڌمامن سان اينداسي. آهي ڪارڊ اتي. گهڻي دير ۾ ڪري ڏيندين؟ 15 منٽ ڇا جي لاء رکي اچان يار شتا ٿيا آهيو ڇا؟ گراهڪ اهي هيڏي خلق اهي گراهڪ ٿي مار ڀيڻا جا ٻچا هي جيستائين تون مون کي ڀري نه تيارين تيستائين ته مان واري پٽ جو شادي به ٿي ويندو پوء اهو دولهه ڌمال وڃي پاڻ ٻڌجانء با اهو ڪارڊ موٽائي ڏي بس ڪيو. وڏيرا برف ورتو اٿئي ڇا؟ هائو يار برف ورتو ويهين روپين جو ڀيسان ڏنو ته تئين. هي ته پاڻي آ برف ته ڪونهي هن ۾. اي ليڙي او منهنجا الله سائين هي ته برف وارو ٺڳي ويو هي ته پاڻي ڏنو اٿئين سڄو بيهه ته وڃانس ته سائين ڪهڙو شرافت آ اهو. هيڏي ڳالهه ته ٻڌ. ڇا آهي؟ هي جو هيڏا سارا 20 روپيا ٺڳيئي قهر پوئي هي پاڻي پاڻي ڏنو ٿي برف ڪاڏي ويو؟ ته توکي برف ڏنو نه پاڻي ڏنو مانء. اي ليڙي ڪاٿي آ برف؟ برف ته من هتي هتي بيهندو حوالي ڪندو ٿو ڏي حوالي حوالي هتي بيهندو ٿو وتين. پوء منهنجو قصور آ ان ۾. بيهڻ سان پاڻي ٿي ويو ڳري ويو. ڳرندو نه گرمي لڳي پئي آ. پوء هي تنهنجو هيڏو برف پيو آ اهو نٿو ڳري منهنجو وري هيتري برف به ڳري ويو. هل بابا هل هتان تون ڳري ويو ته مان اڙي مون کي پئسا ڏي. پئسا ڇا جا ڏيانء پئسا. قرآن جو قسم آ مان چوانء ٿو مون کي پئسا ڏي. رپيو نه ڏيندو اڙي ڌڪا نه ڏي ڌڪا نه ڏي ڙي اڙي ڌڪا نه ڏي قرآن جو قرآن پڄئي چڱو چڱو بيهه ڀلا سڀاڻي نه ٿيندو ڇا مان پنهنجا چاچا ماما سوٽ ماسات ورتيون ايندم ها ٺيڪ آ ٺيڪ.